ہاں منی چک، تو ادا نشتگے، پس کاو قدیم کتگاں؟ او ابا، پس ما کاو قدیم کتاں، پدا جنگلا را داتاں۔ شر منی چک، تو ہمدا بنند، لوگاں پاننگ بی، نشئی میں دزی مکن۔ شر گڑا مارا کمو جنگلا دار چناں۔ شر ابا، تو برو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ئے، وش ئے، برابر ئے؟ شکر الحمدللہ۔ تو ادا نشتگے پریشان ئے، تئی نام کئے؟ چی واسطہ نشتگے؟ ناکو، منی نام عابد ایں، انچو نشتگاں بس ٹیم پاس کناں۔ اناں منی چک، ما گندگاں تو سک پریشان ئے، پورا تئی چیزے گار ایں۔ اناں ناکو، منا ہچ نہ انت، منا بل، تو برو وتی کارا بکن۔ اناں گپے است۔ ہئو ناکو، گپ چہ تو چیر نہ انت۔ من اسکول ءَ وانگا بیتگاں، منا یکے گوما مہر بیتا و آئی ءَ ہم منی گوما مہر بیتا۔ بلے۔ بلے چے؟ مدتی ءَ چہ رند منا ہمے دوست ءَ گوشت، تو گریبے ئے، منا تو دوست نہ بئے، منا دگرے دوست بی۔ ہمے گپ ءَ چہ رند من سک پرشتگاں، دل ءَ جیڑاں و کایاں ہمے درچک چیرا برے برے ننداں۔ منی چک، انیگیں وہد ہمے وڑا انت۔ اے وہدا مہر و دوستی نیست، بس مہر پہ مطلب انت۔ آ مہر نیستاں کہ شے ءَ گوں ہانی ءَ کتا، شیرین و پرہاد ءَ کتا۔ اے گپ واسطہ پریشان مبی، مرچی توئے، باندا دگہ یکے بی۔ دنیا ءِ دستور ہمیش انت۔ او ناکو، تو راست گوشے، انیگیں دنیا مہر نہ چاراں، بس زر و مال چاراں۔ ناکو، تو اے ویرانیں جنگل ءَ چے اتکگے؟ من اتکگاں دار چنگا، بلے تو اے گپ کتاں، من وتی جوانی یاتاں شتاں، دل ضعیف بیت۔ ناکو، تئی سرا زاناں ہم منی گالات گوستہ۔ او منی چک، تانا تو نئے دنیا ءَ۔ ناکو، بارے تو وتی قصہ ءَ بیان بکن۔ منی چک، منی قصہ سک مزن انت۔ من اگاں قصہ بیاراں، روچ شپ بیت۔ اگاں من نبشتہ بکناں، کتابے جوڑ بیت۔ منی قصہ ءَ بل منی چک، وہد بے وہد انت، برے رویں۔ ادا مطلب مطلب دنیا اے، اے دنیا ہنچیں دنیا اے۔ ادا مطلب مطلب دنیا اے، اے دنیا ہنچیں دنیا اے۔ ادا مہر وفا گوں زراں اے، اے دنیا ہنچیں دنیا اے۔ ادا مطلب مطلب دنیا اے، اے دنیا ہنچیں دنیا اے۔ ادا روچ نہ تیلاں رژنائیں، ادا شپ ہوں نہ کنزاں تاموریں۔